بسم الله الرحمٰن الرحيم. اڄ پاڻ شاهه صاحب جي جنهن موضوع تي يا جن بحثن تي ڳالهايون ٿا، ان جو مقصد اهو آهي ته سکڻ ڪنهن کان گهرجي. جيئن ته شاهه صاحب سيلاني رهيو آهي، هن کي تمام گهڻو موقعو مليو، مختلف قسم جي ماڻهن سان هن جون ملاقاتون ٿيون، مختلف قسم جا ڌنڌا انهي ٽيم ۾ هن ڏٺا، انهن جو هن اڀياس ڪيو. انهي کان پوء جيڪا هن راء قائم ڪئي، انهي راء منجهان ڪجهه بيتن جي صورت ۾ پاڻ مستفيض ٿيون ٿا. چئي ٿو ته، جي ڀائين پرينء مڙان، سک چوران ڪي ڌات. جاڳڻ جشن ان جو، سک نه سڄيائي رات. اجهي ٻجهي آيا، وائي ڪن نه وات. سلي سوليء چاڙهيا، ته به بيان ڪن نه بات. توڻي ڪسن ڪات، ساڳي سڏ نڪي نڪي. چئي ٿو جيڪڏهن ڀائين ته آئون پنهنجي محبوب سان ملان، محبوب مون کي ملي، ان جو وصال مون کي نصيب ٿئي ته چورن وارو ڌنڌو اختيار ڪر. جي ڀائين پرينء مڙان، سک چوران ڪي ڌات. جي ڀائين ته محبوب سان ملان ته چورن وارو ڌنڌو سک. جاڳڻ جشن ان جو، سک نه سڄيائي رات. هنن کي سڄي رات آرام ڪونه هوندو آهي ۽ جاڳڻ هنن جي لاء مشغلو هوندو آهي، ان ۾ هو خوش هوندا آهن، اهو شغل آهي هنن جو. اجهي ٻجهي آيا، وائي ڪن نه وات. آخر واردات ڪئي اٿن، سڄي خبر اٿن، پر پنهنجي وات سان اها ڳالهه ٻڌائين ڪونه ٿا. سلي سوليء چاڙهيا، ته به بيان ڪن نه بات. پڪڙيان، وڃي هنن کي سوليء تي بيهاريو اٿن، ته به اها ڳالهه بيان نه ٿا ڪن. توڻي ڪسن ڪات، ته به ساڳي سڏ نڪي نڪي. ڀلي هنن کي ڪوهي ڇڏيو، ته به اصل واردات ڪونه ٻڌائيندا. اهو ئي آهي ته عاشق ۽ جيڪو چور، ان ۾ هڪڙي جيڪا يڪسوئي آهي، سا اها ته ٻنهي جو واسطو رات سان آهي ۽ ٻنهي جو ڪم آهي لڪائڻ. عاشق به پنهنجي محبت کي لڪائي ٿو. سهپ جو سبق چئي ٿو سکو ڌرتيء کان. کاڻيء ڌرتيء سک، خاص نقطو کانڌ جو. کوهاڻا کوهه کڻي، ماس ڪپينس مک، تاب نه آڻي تک، نار آڻي نور جي. چئي ٿو انهيء کاڻيء ڌرتيء سک، انهيء سڙيل زمين کان سک، خاص نقطو ڪانڌ جو. سهپ جو خاص اکر انهيء کان سکو. کوهاڻا کوهه کڻي، ماس ڪپينس مک. کوهه کوٽڻ وارا جنهن مهل کوهه کوٽيندا آهن ته هن جو ماس ڪپيندا آهن، هن کي ڊرل ڪندا آهن. تاب نه آڻي تک، ناراض ڪانه ٿي ٿئي، نار آڻي نور جون. پاڻ هي نور جهڙو پاڻي، شفاف پاڻي، اهو اسان کي ڏئي ٿي. سهپ جي ڳالهه پيو ڪري يا. ڪلاڙنيون ڪا، مت نه سکي مون هيان. روئندي رات وهائي چڪائيندي بٺيون. چئي ٿو، ڏس، روئڻ جو سبق جيڪو آهي سو انهن ڪلاڙن کان سک، جيڪي شراب چڪائيندا آهن. ڪلاڙنيون ڪا، مت نه سکي مون هيان. اي منهنجي دل، انهي ڪلاڙ کان ڪا صلاح نٿي وٺين؟ روئندي رات وهائي، چڪائيندي بٺيون. ڏس هن جي سڄي رات جيڪا سا روئندي گذري ٿي. ڇا هوندو جو هن جو ڌنڌو اهڙي قسم جو آهي جو اهو آهي باهه سان ۽ دونهن سان واسطو انهيء شيء جو. شراب چڪائيندا آهن باهه بٺيء تي ته ان ۾ دونهون پيو اکين ۾ پوندو آهي، هن جي اکين مان پيو پاڻي وهندو آهي ته چئي ٿو انهن کان به اهو سبق سکو، روئڻ جو طريقو انهن کان به سکو. هلو هلو ڪوريين، نازڪ جني نينهن، ڳنڍين سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. چئي ٿو ڳنڍڻ جو سبق، ڇنڻ ڳنڍڻ. چئي ٿو ڳنڍڻ جا جيڪي درس آهن، انهن ڪورين کان سک. هلو هلو ڪوريين، نازڪ جنهي نينهن. ان جو نينهن جيڪو هن جو عشق جيڪو آهي سو به ڌنڌي سان ئي انهن جو منسلڪ آهي. تمام هنن وٽ محبت تمام گهڻي هوندي آهي. ڳنڍين سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. سڄو ڏينهن اهي ڳنڍيندا آهن، ڇنڻ ته هي سکي ئي ڪونهن. معنيٰ اهو تندن سان واسطو هوندو، تندون پيون ٽٽنديون ۽ هنن جا سدائين هٿ پيا هوندا، ان ۾ پيا هن کي تندن کي ڳنڍيندا آهن. نينهن نهائينء جان، ڍڪيو ڪوهه نه ڍڪيين. ڄر ڄيري ڇڏي، ته ڪيئن پچندا ٿان. سندي ڪنڀاران ڪن ڪري جا ڳالهڙي. چئي ٿو عشق کي ائين لڪائي جيئن ڪنڀار جيڪي سي آويء ۾ ٿانون کي پنهنجو لڪائيندا آهن. نينهن نهائينء جان، ڍڪيو ڪوهه نه ڍڪيين. پنهنجي عشق کي انهيء آويء وانگر تون ڇو نٿو لڪائين؟ ڄر ڄيري ڇڏي ته ڪيئن پچندا ٿانء؟ جيڪڏهن باهه. يا ان جي تپش جيڪا آهي اها جيڪڏهن هن منجهان نڪري وئي ته ٿانو ڪيئن پچندا؟ سندي ڪنڀاران ڪن ڪري جا ڳالهڙي. انهن ڪنڀارن کان جيڪا آهي اهو سبق جيڪو آهي سو انهن جو ڪن سان هنڊ آهي. سکو سپن ملان، سرتيون ريت سڪڻ جي، مڱن جر مٿان، اوري ڪن نه آسرو. چئي ٿو سڪڻ، انتظار ڪرڻ، دم جهلڻ، چئي ٿو اهو سپن کان سکو. مڱن جر مٿان، اوري ڪن نه آسرو. هيء پاڻي پيئندي آهي برسات جو. آهي ته سمنڊ ۾، پر سمنڊ جي آهي به ان ۾ پر ان جو آسرو نه ٿي ڪري. هيء انهيء انتظار ۾ آهي ۽ ڪيڏو هي جيڪو آهي سو انهيء معاملي ۾ دم جهلي ٿي. پاتشاهي نه پاڙيان، سرتيون سوئيء ساڻ. ڍڪي اگهاڙن کي، ڪين ڍڪيائين پاڻ. ٻيهر ڄاپي ڄاڻ، عبر جي اوصاف کي. ڍڪڻ. ڪنهن جي عيب جوئي جيڪا سا نه ڪرڻ انهي کان تي ڪپڙو رکڻ عيبن کي ڍڪڻ چئي ته اهو سوئيء کان سکو. انهي سان آئون بادشاهي برقرار يعني برابر نه ٿو سمجهان. بادشاهي نه پاڙيان سرتيون سوئيء سان. سوئيء سان سرتيون آئون بادشاهي کي برابر نه ٿو سمجهان. ڇو ته ڍڪي اگهاڙن کي ڪين ڍڪيائين پاڻ، پاڻ اگهاڙي آ، پر هي اگهاڙن کي ڍڪي ٿي. اها وصف آهي هڪڙي. ٻيهر ڄاپي ڄاڻ عبر جي اوصاف کي. انهي سوئيء جي وصفن کي سمجهڻ لاء توکي ٻي حياتي کپي. اهي ڪجهه بيت عرض ڪيا اٿم. مهرباني.